جزائريين دي فسكاتيس 28 ورانا فيستيفال انترناسيونال دو فيلم اما زاد دي فران السيني جزائريين كيدنا احمد ميباني كدر سكول الحاج دي كسيرو يسفلان لو كذ لم يا محيوت نساتو فراد كسيرو غسطان تيسيس ديال يدير السعودي نساتنا تبيد ارز امزور انتربريتاسيون في مينين دي فيستيفال وسوغوساكيل لم يا تسايدا ارز لنا سيدا تقبل النظر فيستيفال وسوغوسا لم يا اسقسي شو كيما بونا السينما كيميدي ماشي كيما قلنا السينما نقدر تتيدي رحنا ورا يروح دور en fait انت خمد la moitié du chemin كنت غنخمم la moitié نملال parce que c'était un casting donc j'ai commencé le cinéma j'avais 16 ans mon premier film donc ma mère m'a dit Doudouche voilà donc دينا زرير بديني دلول la passion du cinéma دسروا مزورو دسروا مزورو نمشي حكوا عاد انا في ليكسبيريونس هاكي ثاني كي مزورو C'était un petit casting donc يخدم le réalisateur et ça voulait être un casting comme tout le monde et tout et نك bah écoute نخدم فيلم ست قبايليت non déjà au départ يعني كنخدم فيلم ست قبايليت personnellement من غارة c'est un film ست قبايليت c'est un peu ما مشيت واحد من كان لي فيلم ست قبايليت يميرنو لاش خلا donc زعما غادي نير c'était parmi les premiers Naïma, ma mère m'a dit. Et puis donc j'ai passé le casting et ben écoute voilà avec Mine que j'ai choisi pour interpréter Doudouche. Et c'est une des l'amour du cinéma donc de la passion et tout. لا مي محيد يعني حسير ما يتوفق غالا سي دادوش سورر قطاسي سورة خاصنا ما ولا قنقروا كي بيضار مزوره كي تدني شو كان الببليك قاعد يتشوالين قاعد يحمل السينما نتمازال مازال قاردين لي ماجنين دادوش غار ما ردني يعني لم يمحيوت الى قدني دادوش ودنا قرارات اسطان شغون نتشوسمين وياض اي غار. C'est vrai, peut-être, le premier film, non. Ici de Vénard, donc Doudouche. C'est vrai que comme dedans, tu vois, خدمة شحال لي فيتون et tout. قالناس Doudouche ني يلعب نديثني فيفت. قالنا لا ميا. Exactement. À chaque fois, on m'appelle Doudouche. Je pense que parce que comme c'était le premier. ماشي دينا تورار داخر السورة نظام. أمي؟ بالك ديني تورار داخر يعني. Oui, c'est كل سارو أمك Doudouche donc. ذلعب النظام ثاني فيفت ذلعب النظام لا طوال داغيني دا نستانتيسيس ذلعب النظام سي دي بيرسوناج ديفيرون en fait peut-être Doudouche زين داجبن